پريم ڪهاڻي، هڪ ڀيرو هڪ کير وڪڻندڙ عورت کير وڪرو ڪري رهي هئي ۽ سڀني کي کير ناپ تول ڪري ڏئي رهي هئي. انهيء وقت هڪ نوجوان کير وٺڻ آيو ته کير وڪڻندڙ عورت بنا ناپ جي ان نوجوان جو برتن کير سان ڀري ڇڏيو. ٿوري پري هڪ سادو ساڌو هٿ ۾ مالا وٺي منڪين کي ڳڻي ڳڻي ڪيرائي رهيو هو. اچانڪ سندس نظر کير وڪڻندڙ عورت تي پئي. هن اها سڄي ڳالهه ڏٺي ۽ ويجهو ويٺل ماڻهوء کان ان جو سبب پڇيو. ان ماڻهو ٻڌايو ته جنهن نوجوان کي کير وڪڻندڙ عورت بنا ناپ جي کير ڏنو آهي، هوء ان نوجوان سان پريم ڪري ٿي، انهيء ڪري هن کيس بنا ناپ جي کير ڏئي ڇڏيو. هيء ڳالهه ساڌوء جي دل کي لڳي ويئي ۽ هن سوچيو ته هڪ کير وڪڻندڙ عورت جنهن سان پريم ڪري ٿي، ان سان حساب ڪتاب نه ٿي رکي ۽ مان ته پنهنجي جنهن ايشور سان پريم ڪريان ٿو، ان لاء صبح کان شام تائين مون کي ڳڻي ڳڻي مالا ڦيرائيندو رهندو آهيان. مون کان ته اها کير وڪڻندڙ عورت ئي سٺي آهي. زندگي به اهڙي ئي آهي. جتي پريم هوندو آهي، اتي حساب ڪتاب نه هوندو آهي ۽ جتي حساب ڪتاب هوندو آهي، اتي پريم نه هوندو آهي. صرف واپار هوندو آهي.